السلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا روشن جي دل ۾ وڏيري بالاچ خان لاء اڃا به نفرت وڌي ويندي ڇا مٺل پنهنجي ڌيء جو سڱ ملهار کي ڏيندو ڇا ملهار بيگناهه ثابت ٿي سگهندو وهاب جي خون ۾ انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ توهان ڏسندؤ ته روشن جي دل ۾ وڏيري بالاچ خان لاء تمام گهڻي نفرت وڌي ويندي. هن کي شاهنواز خان چوندو ته تون ايڏو وڏيري بالاچ خان لاء نه ڳالهاء، هو وڏو ظالم شخص آهي، جيڪڏهن هن ٻڌي ويو ته توکي ماري ڇڏيندو. روشن چوندو، هن اسان کي جيڪو آهي سو رت جا ڍڪ پياريا آهن، ان لاء اسان جي دل ۾ ڪڏهن به محبت ڪونه ٿيندي. ٻئي طرف توهان ڏسندؤ ته رابيل ملهار کي چوندي ته بابا هاڻي توهان ڏي ڪڏهن به راضي ڪونه ٿيندو. بابا جو دل تنهنجو پيء ڏاڍو ڏکيايو آهي. ٻئي طرف توهان ڏسندؤ ته غم دل به جيڪو آهي سو آهستي آهستي جهڪو ٿيندو ويندو. هن جو وڏيري بالاچ خان مٿان شڪ ٿيندو ڇو جو ڳوٺاڻا سڀ هن کي سمجهائڻ لڳا آهن ته تنهنجي بي تنهنجي ڀاء جو خون ملهار ناهي ڪيو بلڪه اهو وڏيري بالاچ خان جو ڪم آهي. هو اسان کي پاڻ ۾ ورهائڻ چاهي ٿو. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا.